مرحبا بكم أعزائي التلاميذ في درس جديد من دروس مادة الفيزياء والكيمياء لمستوى السنة الثالثة إعدادي. نعتمد في هذه الدروس كما تلاحظون كتاب Univers Plus Collège Physique Chimie de 3e année Collège. درس اليوم هو بعنوان الطاقة الكهربائية l'énergie électrique. خلال هذا الدرس سنتوصل إلى العلاقة التي تربط بين الطاقة والقدرة الكهربائية والمدة الزمنية، وكذلك سنتطرق إلى الطاقة الكهربائية المستهلكة في تركيب منزلي. للتوصل إلى العلاقة بين الطاقة الكهربائية والقدرة والمدة الزمنية سنقيس الطاقة الكهربائية التي يستهلكها مصباح يحمل القدرة الإسمية 150 واط بواسطة عداد الطاقة الكهربائية، وفي نفس الوقت سنقيس التوتر بين مربطي المصباح وشدة التيار التي تمر فيه، وذلك خلال مدة زمنية معينة نختار هنا 10 دقائق التي سنقيسها بواسطة الميقت. خلال المدة الزمنية 10 دقائق سجل عداد الطاقة 25 واط ساعة. جهاز الفولتمتر يشير إلى القيمة 229 فولت، وهو ما يوافق توتر استعمال المصباح. بالنسبة لجهاز الأمبرمتر فهو يشير إلى القيمة 0.66 أمبير. نعيد نفس التجربة السابقة بتعويض المصباح بالقدرة الإسمية 150 واط بمصباح آخر قدرته الإسمية 75 واط. خلال 10 دقائق سجل عداد الطاقة 12.5 واط ساعة. يشير جهاز الفولتمتر إلى 231 فولت، وهو ما يتوافق مع توتر استعمال المصباح. يشير جهاز الأمبرمتر إلى القيمة 0.33 أمبير. ندون النتائج التي حصلنا عليها من التجربة السابقة في جدول ونقوم ببعض الحسابات. بالنسبة للمصباح الواحد القدرة الإسمية 75 واط نحسب القدرة التي استهلكها، وذلك باستعمال العلاقة التي درسناها سابقا P تساوي U في E. بالنسبة لهذا المصباح نحصل على 76.23 واط. بالنسبة للمصباح الزوج للقدرة الإسمية 150 واط نحسب كذلك القدرة التي استهلكها باستعمال العلاقة P تساوي U في E، فنجد 151.14 واط. نلاحظ أن القدرة التي يستهلكها كل مصباح تقارب جدا القدرة الإسمية التي سجلها الصانع على هذا المصباح، وهذا يعني أن كل من المصباحين يشتغل بتوتره الإسمي. ثم نحسب الجداء P في T. نلاحظ بالنسبة للمصباح الواحد 76.23 في 10 مقسوم على 60، نحول المدة إلى الساعة نحصل على 12.7 واط ساعة. بالنسبة للمصباح الزوج
151.14 مضروبة في 10 مقسومة على 60 تساوي 25.2 وات ساعة. إذن نقارن قيمة الجداء P و T مع قيمة الطاقة الكهربائية التي سجلها عداد الطاقة. نلاحظ بالنسبة للمصباح الواحد 12.7 وات ساعة تقارب 12.5 وات ساعة التي سجلها عداد الطاقة. كذلك نفس الشيء بالنسبة للمصباح الزوج 25.2 وات ساعة تقارب 25 وات ساعة التي سجلها عداد الطاقة. إذن نستنتج كما تلاحظون علاقة بين الطاقة والقدرة والمدة الزمنية. هذه العلاقة هي E égale P fois T. في العلاقة E égale P fois T يمكن تعويض القدرة P بالجداء U fois I، وبالتالي تصبح العلاقة E égale U fois I fois T. إذن لدينا اختيار، إما أن نستعمل العلاقة E égale P fois T أو E égale U fois I fois T حسب المعطيات التي نتوفر عليها. هنا نستعمل كذلك الوحدات العالمية. القدرة نعبر عنها بالوات والمدة الزمنية بالثانية، فنحصل على الطاقة الكهربائية بالوحدة العالمية الجول. يمكن كذلك أن نستعمل مقادير أخرى عملية. بالنسبة للقدرة الكهربائية نستعمل وحدة الوات، والمدة الزمنية نستعمل وحدة الساعة، فنحصل على وحدة عملية هي وات ساعة بالنسبة للطاقة. إذا ما استعملنا العلاقة E égale U fois I fois T فيجب أن نستعمل بالنسبة للتوتر وحدة الفولت، وبالنسبة لشدة التيار وحدة الأمبير. En conclusion à cette partie de notre leçon, on peut retenir que l'énergie consommée par un appareil qui chauffe de puissance P pendant une durée T est donnée par la relation E égale P fois T. L'unité internationale de l'énergie est le joule. On utilise pour la puissance l'unité internationale watt et pour la durée l'unité internationale la seconde. Mais on peut aussi utiliser une autre unité pratique, le watt-heure. Pour obtenir l'énergie en watt-heure, on doit exprimer la puissance toujours en watts, mais pour la durée, on doit convertir en heures. Si on a des secondes, on divise par 3600 pour avoir la durée en heures. Si on a la durée en minutes, on doit diviser par 60 pour avoir la durée en heures. Il y a aussi le kilowattheure qui est égal à 1000 watts-heure. Il faut retenir aussi qu'un appareil de chauffage qui reçoit de l'énergie électrique la transforme en énergie thermique. Et si on considère qu'un appareil de chauffage se comporte comme un conducteur ohmique,
on a la puissance P égale R fois I au carré. Donc, l'expression de l'énergie électrique sera E égale R fois I au carré fois T. Dans une installation domestique, l'énergie totale consommée par tous les appareils qui fonctionnent pendant une certaine durée est enregistrée par le compteur électrique ou ce qu'on appelle aussi le kilowattheure. On peut observer l'affichage du kilowattheure au début d'une période de facturation, c'est ce qu'on appelle l'ancien index. Après une certaine durée, l'affichage augmente, c'est ce qu'on appelle le nouveau index. Et pour trouver la valeur de l'énergie consommée, on va faire la soustraction, c'est-à-dire le nouveau index moins l'ancien index. Dans notre exemple, la consommation durant un mois est de 40 kWh. On peut observer que le compteur électrique possède un disque mis en rotation lorsqu'il y a consommation d'énergie dans l'installation domestique. Plus la consommation est grande, plus la vitesse de rotation du disque est grande. Le compteur électrique est caractérisé par une constante C qui indique l'énergie consommée pour chaque tour effectué par le disque. Dans cet exemple, on observe 2,1 Wh pour chaque tour. On peut calculer l'énergie consommée pendant une durée T si on a le nombre de tours en appliquant la relation E égale C fois N. On peut aussi calculer N si on veut en divisant l'énergie par la constante C pour la même durée. La facture d'électricité nous renseigne sur la durée de la consommation électrique, ce qu'on appelle la période de facturation. Elle nous donne le tarif du kilowattheure selon les tranches. Elle nous renseigne sur les différentes taxes à payer et sur le coût de notre consommation. Et le total à payer qui comprend le coût de notre consommation en plus des taxes. كخلاصة لهذه الفقرة، الطاقة الكهربائية المستهلكة بالتركيب المنزلي تسجل من خلال العداد الكهربائي. نلاحظ أن العداد الكهربائي يتوفر على قرص يكون في حالة دوران أثناء استهلاك الطاقة بالتركيب المنزلي. سرعة دوران هذا القرص تعطينا فكرة عن مدى استهلاكنا للطاقة. كلما كانت هذه السرعة كبيرة، هذا يعني أننا نستهلك طاقة كهربائية أكثر. يحمل العداد الكهربائي ثابتة تشير إلى الطاقة الكهربائية المستهلكة مقابل كل دورة واحدة ينجزها قرص العداد. يمكن حساب الطاقة الكهربائية باستعمال العلاقة E تساوي C مضروبة في N، حيث C هي ثابتة العداد بوحدة الوات ساعة لكل دورة، و N عدد الدورات التي ينجزها قرص العداد خلال مدة زمنية معينة. كتقويم لما درسناه خلال هذه الحصة، سننجز التمرينين 6 على الصفحة 219 و تمرين 14 على الصفحة 221.
في التمرين 6 أعطي لنا جدول فيه مجموعة من القيم بالنسبة لبعض الأجهزة. كل هذه القيم هي بالوحدة العالمية. يطلب منا أن نحسب قيمة المقدار التي تنقص في الجدول. بالنسبة للمصباح نلاحظ تنقص قيمة الطاقة الكهربائية. بالنسبة للمشعاع لو رادياتور تنقص قيمة المدة الزمنية. بالنسبة لجهاز ميني بيرسوز تنقص القدرة الكهربائية. جواب التمرين 6. بالنسبة للمصباح سنستعمل العلاقة E تساوي P في T لحساب الطاقة الكهربائية. إذا لدينا القدرة بوحدة الوات 21 واط والمدة الزمنية بالثانية 1500 ثانية. الجداء 21 في 1500 تعطينا 31500 جول. بالنسبة للجهاز الثاني لو رادياتور المشعاع لدينا الطاقة الكهربائية ولدينا القدرة وتنقص المدة. نحسب المدة الزمنية من خلال العلاقة T égale E divisé par P. إذن 6 ملايين جول مقسومة على 2400 واط تعطينا 2500 ثانية. بالنسبة لجهاز المثقاب ميني بيرسوز تنقص القدرة الكهربائية. سنحسبها باستعمال العلاقة P égale E divisé par T. 2700 جول مقسومة على 150 ثانية تعطينا 18 واط. Pour l'exercice 14, il s'agit d'une lampe dont on nous demande de calculer la puissance, l'énergie consommée pendant 5 minutes et quelle forme d'énergie est transformée par la lampe. Bien sûr, on nous donne comme document la boîte d'emballage de la lampe sur laquelle on doit observer certaines données. La réponse à l'exercice 14. Pour calculer la puissance électrique reçue par la lampe, on doit observer les valeurs nominales sur la boîte d'emballage, la tension nominale 230 volts et l'intensité nominale, on doit convertir en ampères 0,435 ampères. Donc P égale à U fois I, ça nous fait 100 watts. L'énergie électrique transformée par la lampe, on doit utiliser la relation E égale P fois T. P 100 watts qu'on vient de calculer. La durée 5 minutes, on doit la convertir en secondes. Donc ça fait 5 fois 60. Donc E égale à P fois T, ça nous fait 3000 joules. La lampe reçoit de l'énergie électrique. En donnant de la lumière, elle s'échauffe. Donc, elle transforme l'énergie électrique en énergie thermique et en énergie lumineuse. أعزائي التلاميذ، دمتم في رعاية الله. ألقاكم في درس جديد إن شاء الله.